واليوم حسوي اقوى setup في العراق. خلونا مع المقطع. وطبعا رحلة بناء ال PC كلش صعبة، بس اني اشتريت المواد، ومثل ما تشوفوا شباب، طبعا اشترينا الطاولة وال chair، this chair and my print، طابعتي، وال PC. خلوه مفاجأة لكم شباب. شوي شوي الطاولة حرتبها بالترتيب على حسب الاصول. خلونا مع المقطع. وطبعا طبعا ال PC كمل بشغلات بسيطة، سواء الاضاءة ال RGB خليه auto. هذا طبعا هذا ريموت تحكم بالميز، يعني تعلي تنصي. اهم شيء ال RGB شباب، اهم شيء ال RGB. خلكم ال RGB عندكم، هاي الاضاءة ال RGB. وهسه جبنا اقوى شيء بال PC، الشاشة 2K من شركة MSI. هسه حنركب الشاشة ونجيب الكلينس، لان الشاشة بيها غبار، لانه انا هذا ال PC من زمان مشتري ومن زمان نصفه، بس يوم اعادة تنظيم لل PC. صف الشاشة. اجاكم البطل، ال PC. طبعا هذا ال PC مالتي. طبعا اهم شي قناتي سان ريمو انه هنا، واهم شي خال شعاري لوجواتي ال PC. لكم بس ركبنا ال PC. الخطوة القادمة شنو يا شباب؟ ال mouse وال keyboard، باقي الحبشكلات اللي هي اصعب بعد. Let's go. وهسه حنبي بالشغلة التكميلية مال ال PC. طبعا عندنا ال mouse pad، نخلي ال mouse pad نفرشه هنا. وطبعا انا حاير بين ال keyboard ال mechanical، ال blue switch و red switch، وما ادري شو ابيها ولا احسن. طبعا عندنا هذا ال red switch، طبعا mechanical red switch، وعندنا الاخ ال blue switch، طبعا ال blue switch بقى صوته حلو، فانا ما ادري، ممكن اخلي ال blue switch احلى، بس مع العلم هذا انه ضربت ال PC. طبعا مع العلم هذا انه ما بي مساحة وكلش اقتصادي وحلو. وطبعا شو، طبعا حاير بين هذا الماوس اللي Attack Shark، وحاير بين هذا ال Red Dragon. طبعا هذا كله حديد وقوي، بس حاير بين هذا وهذا، بس انا اختار هذا، المعلومة شكله حلو. وعندنا هنا webcam شكل Fifine، وطبعا شكل ال webcam. وطبعا شو، طبعا واجهنا مشكلة بالمايكروفون، انه ال wire مالته قصير كلش. هذا حكوا بشكل ال PC ومظهره، بس كالعادة اهم شي يعني نلعب ومرتاحين. والله ما نقل انه ال PC حيصير انه افضل PC في العالم ان شاء الله. شاشتنا صارت نظيفة سموث، ربطنا الوايرات ودجشناهن كلهن. ايش بقاك عزيزي المشاهد؟ بقى نشغل ال PC ونسوي تصوير سريع. هاي المعلومة، طبعا نسيت ال joystick يا شباب، نسيت الشغلة، المنفذ display port and HDMI port. هسه احنا نربطهن بال PC مالي. وطبعا شوف، طبعا اللحظة الحاسمة، بوم، اشتغل. اهم شي مربوطة الشاشة بشكل صحيح واشتغل ال PC مالي شباب، اشتغلت التجميعة. المواصفات، طبعا كان هذا ال PC مالتي، وان شاء الله استمتعتوا بالمشاهدة، وش نقول، مع السلامة.